derdeki çıkılleki bir dermanı. جناب چنا رادیو دنگه گلدن باش کدرن هجای رو ده هزران 2024 دوشنبه لبروکسل ساعت 12 آمدگی ساعت 16 منوچه وداوی پیشکش بکندم دم آزادی رو براپوین. جی پژاکی داخویانی پژاکی گوت خوری خستن کرنا گل اجبو پاراسنا جنگه دوی ببه کاری هری اول کمیته اکولوژی یا پژاکی لسر شواتین کو وان من داوی لچیرگه او دارستان باجارن وکی جوان رو او پاوی درد کوین داخویانی بلاف کر داخویانی کمیته اکولوژی یا پژاکی و های لگل نزیک بونا دم سال هفینی جاره کدن دارستان و چیرگهین روشرات کردستان ین جدا جدا راستی شواتین کو هن دست لپش وان هنه لما خوری خستن کرنا گل اجبو کنترل کرنا وان شواتان و پاراسنا جنگه بویا پیوستی پرانیا وان شواتان جبر نیرینا اولهی خواز یا سیستما کاول کار یا ایرانی چیدبن پیوسته بریا هلوسکه کو گل جخواره بنگه وردگره امن دیجی ویکه تیبکوشن پژاکی گوت جهشت هزران و زنجیره که شواتی لچرگه و دارستان جوان رو و پاوی رو دادن لیبلی سیستما ایرانی یا دیا دج اکولوژی د استا هریکم د جبارخه نادوان شواتان بخیره سازین سیویل انجینگه پاریز و چالاکوان انجینگه اف شوات هاتنه کنترل کرن دیاره کو نیرینا اولهی خواز یا رژیمه و هبونا دستین و شاری دوان شواتان ده بسالانه سدمین وان شواتانن شواتین روجنبوری لدارستان جوان رو و پاوجی جبر وان سدمین کو چبونه و بردوامن اف سیاست و کریارن رژیمه تنه بورگرتنا هلوستی و بچالاکین بنابر این هزاگل و چالاکوان جنگه و هروها برخوادن روای سازین جنگه دی به پوش کرن کمیته اکولوژیا پارتیا جان آزادی کردستان پژاکی وان دستین و شاری و بدنگی سازین فرمی شرمزار کرد گوت به پیش فبرنا خوری خستن کرنا گل یا دموکراتیک و بحث کرنا یکتی ویرل وان ویره گرتم لالیدن گودار نژاد نوا 24 ساعتان دا 20 بویرین شواتیجی لهولی ریجی رودانه بردف که رهبری پاراسنا شهرستانی هولی را گهاند کود نوا 24 ساعتین بریده 20 بویرین شواتی لپاریزگاه هولی ری چیبونه بردف که رهبری پاراسنا شهرستانی هولی ری شاخوان سعید دداخویانی که چاپ منی در گهاند کود لگونده باخمره شهاب یه لسینوره نفچا داره تو یا لسر پارزگاه هولیری ده انجام دو شواتان ده زیدتری 1000 دونم زوی شوتینه شاخوان دیار کرکو سدما آگری شوادن بابو کو دوه بشف دوری گرته بوم شاخوان سعید دست نشان کرکو دنوا 24 ساعتین بوریده 20 بویری شواتی لپارزگاه هولیری چه بونه لدجي تجديد مشين مزن صبح اريشا هول شداده و مرگده و گل قدام بن د چارچوبا پنگوا جربر عبدالله جلان را آزادی ج پرسکریکا کدره چاره سریده شنین اريشا شداده هول و مرگده و صبح 12 زرانه مشا مزن دار بخن مشا جالی انسیاتیفا گلوت اورگانیزه کرن و ل باجار اريشا یل باشور هسکه ساعت دهان دست بکن شنین باجارن هول شداده و مرگده جی و تبریب بن کمیته آماده کار مشه بانک همو پیکاته انکرکو بریا کومن و مجلس انتخابات باجار نابوری بشتاری مشه ببن خلق حلبش با آزادی عربه پو مشیاند چارچوبا پنگاوا جهانی عربه پو آزادی ده چالاکی انگلی کرد و دوستیوان لچارالیان کردستان دومن لباجار سوریه حلبه جیر تاخا شیخ مقصود جبو آزادی عربه پو مشاگرسی پیکات مش جپشیا هوله 8 اداره دست بکر حتی چرخری عربه عبدالله جلان دوام کرد
اندامین تاجی ین پیشنگی ج کمپانیا سروک میوانی مالاوی دکن جی دیار کرن کو او کی جرن زدی دندار ربراپونه ربراپوش با آزادی گریم بندست زندان ده و ما ج فرمانه رزگار کر اما کی جرن ازدی خود دنداری وی دبینن سروک میوانی مالاوی ما تصویر وزعان مالا راستی مارجی ملاجی کیف خوش بو سروک میوان مالا و تصویری دی ام هیدینا سال 2024 سروک جی بیا میوان مالا ما خلق شنگال همه و بیا سروک ما و شنه و تجدید در کبه هنگی خواستکاوی هبو بتا شنگال خواستکاوی ها ملت ازدی خبره و بتر تجدید سروکاتی او تن بس چنده تجدید سروکاتی گران بکن امجی که حمله خو بتر دست بکن و می بتر الآزادیاوی بگرینو و آزادیاویش وقش بندستی درینو وش و ام فکریوی ام دا آزادن نه فکریوی به ام ندا آزادن و هیجا ماهایا همو ملتا رابن سر فکری سروکاتی خو آزاد بینن به تجدید سروکاتی راکن اب دولت ناونتاوی تمام حتی نکید گه حکومت عراقی حتی نکید گه باشوری کردستانی هم دسته کردنای کده تجرید سروکاتی گراند کن آمد خوازن یعنی پارزگر چنا باله تشتکی جیزانه بن امجی وکم ملت زدی آزادیاوی خوازن چاوا الفرمانه الازدیا خویی درکات چاوا هاکنش فکر سروکاتی با ایرو امجد شنگالی را ند عیشی نجبردی دشمنه که خوین بخوار دشمنه که به خوف به عدالت یعنی سروکاتی اجبروی که زندان هدایا آمد خوازن آزادیاوی ام ایرو وکا جنه ایزدی خود این داره بی فکرید بینین بني وقتی فرمانه دا سروکاتی مسئول هیزا قوما و شاند و مش فرمانه خلاص کرن براستی اوجی وکا ارکی گسر ملیما تشتیج مجیبه امشکی کنون نیوری خستنا خودو می پیش برمیشه بلگودان جابریا میتینگا جولا مرگی مشا دموکراسی شم زینانه دست فکر لدیجی دست سرکرنا شارداری جولا مرگی و 13 زیرانه روزا پنج شمل جولا مرگی بدرشما شارداری ین گلن امید سوری ندن دست سرکرنه میتینگی بری درخستن بریا میتینگی نافچه شم زینانه مشا دموکراسی دست فکر لبرواهی دم پارتی داخیانی جو چاپ منی رها داین تی پارلمانتران گلک استبلی بوند پیر مشواران دست به چالاکی کر مشوی سی روزان دوام بکه اولو ناوندا جولا مرگی بدایی ببن هفسروکا دم پارتیا جولا مرگی همیر آرموت بانک هر کسی کرکو تبلی میتینگا 13 زیرانی ببن پارلمانتری دم پارتی ساریحان اولوتشی گوت کوشنا میال دیجی دجمناتیال گلی کرد و دست سرکرنا اراده دوام دکه اف یک کوشنا دموکراسی و دموکراتیک بونه اف دستلاداری که کو حز قیوم دکه جه سلام و قیومان تاین دکن و دستاتینه سر اراده گل قیوم تیواتیا تالاری دزیه تونه حساباندنا اراده گلی کرد ام و تجاری قبول لکن ام جبو میتینگا خویا 13 زیران ستارت دادن افتی کوشین و لهر ده برا کردستان و ترکیه دوام بکه مدهر بجارتنه ده برسف دا و دستراداری ام لکولانانجی برسف بدنه لالیدن لبر شاردارین لباکوری کردستان جی نوبتا جبو پشکریا برخوادانا جورا مرگه دوام دکه لستنبولی جی کنگره دموکراتیکی آگلان هده که جبو بالی بکشینه سر خسب کرنا ایراده گری جورا مرگه لکولانا استقلاله یا لتاکسیمی چالاکیا فراندنا کاغذان درخست اندام رو برین هده که درکتن سر آواهیه که لجاده استقلالی و کاغذین بنویسا امری نادن داربه قیوم جورا مرگ آمه لدیجی فاشیزم مل بمل فراندن بلاوکن کو هاتن فراندن لجاده بالا ولاتیان کشان سرخو
TBB ji 175 wesayîtan 138 jê ji bo şaredariyên AKP'yî tehsîs kirine. Yekîtiya Şaredariyên Tirkiye TBB di 5 Hezîrana 2024 de hilbijartin li derxist û şaredarê Bajara Mezin İstanbulê Ekrem İmamoğlu serokatiya TBB ji AKP wergirt. Piştî hilbijartinê sepanên di serdema AKP'de derketin holê درکت هولیکو TBB ji 175 wesayîtan 138 jê ji bo şaredariyên AKP û 16 jî ji bo yên MHP tehsîs kirine. Li gorî nûçeya rojnamaya Bir Gün di sala 2023 de di serdema Fatıma Şahin û Yücel Yılmaz ên AKP'yê de piraniya çavkaniyan ji ewil ji bo şaredariyên AKP û MHP hatine veqetandin. Hatayên bûn ku di sala 2023 de TBB ji 179 wesayîtên tehsîs kirî ji bo AKP veqetandine. Di sala 2023 de 175 wesayît tehsîs kirine ji van 42 jê kepçe, 41 jê kamyonên bi damper û 22 jî wesayîtên xizmetê. Ji bo şaredariyên CHP de ji bo yên qeyyûm lê hatine tayinkirin 8 ji bo Partiya İ jî 2 û ji bo Partiya Saadetê jî wesayîtek tehsîs kiriye. Daneyên darayî yên yekitiyê jî balkişandin. Li gorî daneyan di navbera salên 2019 2023 de milyarek û 667 milyon û 720 hezar û 536 TL pere hatiye xerç kirin. Ciwanên Welatparêz û milîsiyên hebe dihayşê li bajarên Tirkiye gerek çalakî li darxistin. Ciwanên Welatparêz li hember êrişên dagirkeriyê li İstanbul, Mêrsîn û Molayê çalakî pêkanîn. Ciwanan derbarê çalakiyên xwe de daxuyaniyek dan. Gotin em wekî însiyatîfa zarokên agir hevalên xwe yên ku li İstanbul, Mêrsîn û Mola çalakiyên tonhadanê li darxistine silav dikin û pîroz dikin. İnsiyatîv çalakiyên ku li darxistine wiha ve dibêje di navbera 5 û 6 guranê de li Mêrsînê maşîneyek li navçeya Mola Fethiye xala fêkî li İnegöla Bursa febrîqeya sandalyeyan li Stenbolê jî 11 maşîneyên hevalbendên desthilatdarî hatin şewtandin. Di vê naberê de yekîneya milîsên Mehmet Ayvalıtaş ya hebe dihayşê têkildarî çalakiyên xwe daxuyanî da. Li gor daxuyaniyê çalakiyên hatine darxistin jî evin heftê Hezîranê li İzmîrê li dijî fermandariya Tugaya Topavêj êrîşa bombeyî hatı darxistin. 5 Hezîranê li Gebzeyê li dijî tesîsa jinû ve hilberandinê sabotaj hat kirin. Bîstuneyê Gulanê jî li Bursa depoya kelûperên înşaatê ya aîdî faşîstan hate şewtandin. Li Bakurê Kurdistanê cotkar dibin şertên pir zehmet û bihayê giran de hewl didin cotkariyê bikin. Odeya çandinê ya Amedê têkildarî bihayê dexil û dan li avahiyê odeyê daxuyanî da serokê odeya çandiniyê Farqînê Ahmet Çakan, serokê Lijneya Rêveberiya Amedê Çukû Birlîk Galîp Çakan û Dem Partiya Amedê Adalet Xeya tevlî daxuyaniyê bûn. Serokê odeya çandiniyê Yenî Şehîrê Süleyman İskenderoğlu anî ziman ku wezaret bi polîtîkaya xwe neheqiyê li cotkaran dike. Got heftê Hezîranê wezaretê ji bo sala 2024 bihayê genimê ji bo meqarneyan wekî 10 lîre, genimê ji bo nan wekî 9.25 lîre û bihayê ceh jî wekî 7.25 lîre diyar kirin. Di salekê de mazot ji 108, gubre ji 145, tov ji 175, heqdestê paletiyê jî ji 100 zêdetir bûne. Li gorî vê mesrefa zêde bi bihayê hatiye destnîşankirin ve wê cotkar nikaribin çandiniyê bikin. Cotkarên me kîloyeke genim difroşin û 4 kîlo gubre distandin. Lêberê niha kîlo û nîv genim difroşin encaq dikarin kîloyê gubre bikirin. Divan şert û mercan de domandina cotkariyê nepêkane. Parlamenter Amedê Adalet Xeya jî destnîşan kir ku ew ê li cem cotkaran bin û got rewşa welat gelekî xerabe û berdêla vê yekê cotkar didin. Dest ji polîtîkayên şer berdin û em bank li desthilatê dikin ku li şûna pêşxistina şer piştgiriyê bidin cotkar û ketkaran. Welatên Iraqî gotin dagirkeriya dewleta Tirkiye li ser welatên me qebûl nakin. Êrîş û dagirkeriya dewleta Tirkiye dagirker ya li ser xaka Herêma Kurdistan û Iraqê her diçe berfirehtir dibe. Rojane diron û balafirên şerên dewleta Tirka dagirker Başûrê Kurdistanê
بچکین قیدخه کری جی دنافده به هر جره چکان گران خاکا عراقی بمباردمان دکن دستلاداریا عراق و هولری بدانگن لگل لدجی ایریشن داگر کری دجبری خواه جروجنی سر آنی زمان رضا علی دیار کرکو اوج بغدای گوت داگر کری دولتا ترکیه دناوا ولاته کی وکی عراقی کو خدی دیروکا که دور و درجه نای قبول کرن ولاتی بناوی عباس احمد جی ایریشن دولتا ترک شرمزار کرن گوت ایریشن دولتا ترکیه لسر ولاتی من نای قبول کرن ام بانک لدستلاداریا عراقی دکن کو چاره سریه کی ببینه جواد مالکی جی دا زانین کو سینورین عراقی جکوین و تینا ناس کرن و دولتا ترک نکاره بارگین خواه لناف خاک عراقی بابکه جواد مالکی گوت همو ولاتین جیران به تایبەتی دولتا ترک چاوین خبردانه بشکی خاکا عراقی دوی دستلاداری عراقی لهم بر دستوردان دولتا ترک هزا خواه هم د آلی دیپلماتیک ده هم جی د آلی لشکری ده نشان بده لباجار زیخاری راقیجی خو پیشاندانان دست بکر خو پیشاندران بشوداندنا تکلان چند ریک سرکه نوا باجر لترافیک گرتن خو پیشاندر دیار دکن کو اوی جبر نبونا خدمت گزاری و درفت انکار خو پیشاندان خو بدومین لالی دن هزن اولهی لدردورا آواهین حکمی هاتنه بجه کرن پارێزگا زیخار یک جوان باجار عراقی کو به بردوامی خو پیشاندان لیتن کرن و آلوزی دنابره خو پیشاندر و پولیسان ده دردکوین هجای به برخصنه کو ویل گوری بچه ایسالیا عراقی تو کارمت نینگرتن ابجی بوی سدم کو دروشن داویده لچند باجار عراقی خو پیشاندان بینال دارخست دیریشن ارتش اسرائیل لسر خزایده سی روزنامه واندن جیان خوش دستان جهفته جوت ماه 2023 و ایریشن اسرائیل لسر کارتا خزایه بردوام دکن د داخیانی نیویسکی اوفیسا چاپمنی حکومت خزایده هاتر راگاندن کو دیریشن ارتش اسرائیل لسر خزایده سی روزنامه وان هاتنه قتل کرن هدیار کرن کو روزنامه وان عبدالله احمد الجملی کو د آژانس نوچیان یا فلسطینی یا الان ده خبتی نوچگیهان کوارا آیل سعادتی اهلام عزت الاجله و خباتکارا سوریا مدیای دینا عبدالله الباطنیجی جینا خوشدستانه و هجمرا روزنامه وان هاتنه قتل کرن جی به وی آوایی درکت 105 بره گودار نجام منوچه ساعت 15 پیشکش کرن ببینید خوش شده Era Radio Tenki Gela